بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ شما چارگائے سبز بات نیوز، من صغیر عاطف بلوچ۔ بلوچستان یونیورسٹی ءِ پروفیسر واجہ صبا دشتیاری کہ گوستگیں روچا بلوچستان ءِ بنجاہ کوئٹہ ءِ دمگ سریاب دگ ءِ سرا ناشناسیں مردمانی تیرگواری ءَ چہ بیران بوتگا، آئی شہادت ءِ ہلاپا، آئی کوش ءِ ہلاپا سرجمیں بلوچستان ءَ مرچی دربندیں اور بازیں دمگانی تہا پرگ بندیں ہم ہڑتال ءِ حال اہتا۔ مرچی آئی شہادت ءِ ہلاپا اودا جاور حالانی بابتا ما وتی بلوچستان ءِ جتا جتائیں ہما جاگیراں گوں گپ و ہبر کناں۔ اے وہدا گوں ما مئے بلوچستان ءِ صنعتی ہند حب ءِ ہستیں جاگیر واجہ عاشق بلوچ گوں ما ہمراہداری کنگا ایں۔ السلام علیکم واجہ عاشق بلوچ۔ وعلیکم السلام، صغیر جان، چے حال ہے؟ جی وش۔ واجہ عاشق بلوچ، مارا تو حب ءِ ضلع لسبیلہ ءِ جاورانی بابت ءَ سرپد بکن کہ صبا دشتیاری ءِ کوش ءِ ہلاپ انچو کہ دربندیں ہڑتال ہم بوگا ایں، حب ءِ و آئی کر و گورے دمگانی تہ جاور حال چے حساب آیاں؟ جی صغیر جان، انچو کہ شما سرپد ئے کہ گوستگیں روچ ءَ جو استے صبا دشتیاری ءَ جو شہید کنگ بوتا، آئی جو استے شہادت ءِ رندا تینگیں بلوچستان تہا جو استے ہما کہ آچ ءِ لہر پیدا بوتا، آئی رد عمل جو استے بلوچستان ءِ صنعتی شہر حب ءِ توکا بھی تمام کاروباری مرکز بند کنگ بوتگاں، جی۔ بی این ایف ءِ کال ءِ سرا۔ جی۔ تو آئیگ روگ ءِ واسطہ انچو کہ ٹریفک بھی استے معمول مطابق یاں کہ نیست، ہما کہ وڑ کہ بہ بیت۔ جی۔ جی سر۔ عاشق، تو مارا بگوش کہ سیاسی ہما گل استاں، ہما لبزانکی، ہما زبان دوست، ہما نودربر استاں، ہما کہ اسکول و کالج وانگا ایں، چہ صبا دشتیاری ءِ تعلق، سیادی شہ انچیں پیڑیا بوتا کہ ایک استادی بوتا، ہما استاد کہ ہم مہروانیں استادی بوتا، تئی گپ و ہبر گوں ہما نودربراں گوں کالج ءِ یا اسکول ءِ نودربراں چو گپ و ہبر بوتا، آ اے کوشا چے حسابا لیکگا یاں؟ انچو باز سیاسی مردماں گوں منی گپ و تران بوتا، آئینا باز جو استے غم و رنج ءِ الفاظ استعمال کرتا، آئینا گوشتا کہ اے واقعہ جو استے بزدلی واقعہ استے، جی، جی۔ کہ ایک پروفیسر ءَ جو استے بے دردی گڑا جنگ بیتے۔ جی، جی۔ جی سر جان۔ آ دگہ حب ءِ تہا ہما لبزانکی گل استاں، بلوچی ہما ادب شاعر کہ استاں یا ایوڑیں ہما کہ ادب ہما دیوان گل استاں، بلوچی لبزانکانی انچو شاعر بھی حب ءِ تہا دمگانی تہا بازیں۔ تئی گوں چشیں شاعر و یا انچیں ادیب یا چو گپ و ہبر بوتا اے درگتا صبا دشتیاری بابت ءَ خیال و لیکہ چے بوتگاں؟ سجی جان، اے وہد ءَ تک منی گنا اے ڈولیں کوئی گپ و ہبراں تران نہ بوتا، بلے جی، جی۔ استے بیگہ کوئی سنگتنی دیوانے استے، چرا اودا خبر پڑی کہ چے آئینی بارہ تاثرات۔ سیاسی سروکانی، سیاسی ہما کارندانی چے خیال و مارشتانی درگتا؟ آئینی جو استے ہمیں بارو آئینا پیسرا مسئلہ گوشتا کہ باز غم و رنج الفاظ استعمال کرتا، آئینا گوشتا کہ اے جو استے، جی۔ جی، جی، بگوش۔ کہ استے قوم دوست جو است کہ ہما کہ خدمت کور بوتگاں، بلوچی دانشور ادیب دانشور تا بوتا، پروفیسر صبا دشتیاری اور مار باز جو استے آئی جو شہادت ءِ باز افسوس بئی۔ جی، اے عاشق مارا بگوش انچو کہ دربندیں ہڑتال ہم حب ءِ تہ بوگن صبا دشتیاری ہما شہادت ءِ ہلاپا یا نو ہما سرکاری کارگس استاں، بینک استاں، وانگجاہ استاں، اے ہم بند مرچی۔ انچو کہ سرکاری دفتراں آ جو استے اے وہد ءَ تک پچاں، بلے جو استے بینک، تمام کاروباری مرکز جو استے بند لگتگاں، پٹرول پمپ وغیرہ تمام بند اور اسکولنس بھی جو استے مرچی روچ تک بند کنگ بوتگاں۔ جی واجہ عاشق بلوچ، تئی باز باز منتواراں کہ تو مارا وہد دا۔ مہربانی۔ ایش ات عاشق بلوچ۔ نوں ما صبا دشتیاری ءِ کوش ءِ ہلاپ ءَ کہ مرچی دربندیں ہڑتال بوتگا، مکران ءِ دمگ پنجگور ءِ نیمگ ءَ ریاں کہ اے وہد ءَ گوں ما مئے پنجگور ءِ ہستیں جاگیر واجہ عمر ماجد شمبیزئی اے وہد ءَ گوں ما ہمراہداری کنگا ایں۔ السلام علیکم عمر ماجد۔ وعلیکم السلام، سنگت وش ئے؟ شکر الحمدللہ۔ واجہ عمر شمبیزئی، مارا تو بگوش کہ انچو کہ بلوچستان تا زی یک بلاہیں ویلے پیش اتکگا، بلوچی زبان ءِ نامداریں زانتکار، ادیب، شاعر اور نبشتہ کار واجہ صبا دشتیاری ناشناسیں مردمانی دستا جنگ بوتگا۔ تو اے درگت ءَ مرچی پنجگور ءِ جاور حالانی بابت ءَ مارا سرپد بکن۔ جی سمیر جان، جی انچو کہ بیگاہ ءَ اے صبا دشتیاری ءِ جو جی۔ واقعہ شما جنگل ءِ آچ چہ پیما پنجگور ءِ تہا۔ جی، جی۔ تو یعنی مرچی پنجگور ءِ فضا من خیال چو پرسیگ لگگا انت۔ جی، جی۔ کہ پنجگور ہم ادیب و قلمکار و زانتکارانی یک بلاہیں جی، جاگہے۔ بالکل۔ ادا ہما گل ہست انت۔ تو مختلف گلاں ادا پرسے ہستے، سے روچ پرسے شوری اعلان کرتا۔ جی، و جی۔ مرچی تیوگیں بازار، اسکول و دفتر درست بند بوتگاں، تو کاروبار بند انت، مخلوق ءَ زہرشانی ہم کرتا۔ جی، جی۔ چو ایدگہ علاقیانی پیما۔ جی، جی۔ تو یقیناً کہ چونکہ صبا دشتیاری یک ادیب و یک زانتکار و قلمکارے ات۔ تو جی، من جی۔ تئی تو گوشگ لوٹیں کہ چیزے روچا ساری ہم صبا دشتیاری صاحب پنجگور ءِ تر و تابا اتکگا، 10، 15 روچا ہمدا گشت۔ مختلف پروگرام انت بہرے زور۔ تو مخلوق شرا یک سکے خرابیں نظریہ چارگا ہیں اور یک غصے آ ہمیں گوشگا انت کہ ہنچو کہ بلوچ قوم ءِ اے دگہ مردم چنگ و درچنگ و کشگ بوگا انت۔ اے ہم یک سازش ءِ تحت بلوچ ءِ ہما ادیب و قلمکار و زانتکار و ہرچی کہ یعنی زانتکار مردم ہستاں، ایشانی جست کوش ہما کہ تسلسل چلگا انت، اے ہم تسلسل۔ جی، جی۔ واجہ تو مارا عمر شمبیزی انچو گوش کہ پنجگور، خاص کر مکران میں گپا بجن، پنجگور تا انچو کہ عزت اکیڈمی ہے، یک بلائیں نام ہے، یک بلائیں اکیڈمی ہستے کہ آ عزت اکیڈمی ہما کارندہ ہما باسک ہستاں، آنی مارشت و حیال چی ہیں صبا دشتیاری ءِ اے شہادت ءِ خلافا؟ جی واجہ، ہمیں گوشگا انت کہ صبا دشتیاری ہستے، آئی کوش بلوچ قوم و بلوچ زبان ءِ واسطہ یک زنڈیں تاوانے۔ جی، جی۔ آئی پر بوگ، ہاں، یعنی ہمیں فی الحال گندگ بوگ ءَ نہ انت کہ آئی گندا پورا پہ کنن۔ جی، جی۔ تو آ ہم باز غصے ءِ تہا ات، باز پرسیگ ات، آ ہمیشہ کہ بلوچ قوم ءَ را چہ زانتا چما ادب ءَ ہم مخلوق ءَ نقصان دئیگ ءِ واسطہ صبا دشتیاری دئے مردمان ءَ استی نشانہ بنائینتگ۔ جی اچھا، عمر شمبیزی تو مارا اے بگوش کہ سیاسی ہما سروک ہستاں کہ پنجگور ءِ تہا ہما جتا جتا ہما سیاسی ہما باسکانی ہما راہبر ہستاں، سیاسی سروکانی ہما مردمانی ہما چے گوشگیں صبا دشتیاری ءِ کوشا چون لیکگا آیاں، ہما سیاسی یعنی ہما اندازہ تو گوں گپ و ہبر بوتا کہ آ اے کوشا چے لیکاں؟ جی، جی، انچو گوشاں کہ صبا دشتیاری استے وتی علم، زانت ءِ سرا مخلوق ءَ را رہبری کرتا، مخلوق ءَ را سر و سوج کرتا، مختلف پارٹیانی گوشگ انت کہ یعنی آ یک انچو کہ ایدگہ پارٹی استے جمہوری جدوجہدی کنگا یا صبا دشتیاری ہم یک جہدے کنگا بوتا، زبان ءِ حوالے ءَ، علم ءِ حوالے ءَ مخلوق ءَ را سرپد کنگا بوتا۔ تو ایشرا ہم ہما سیاسی پارٹی جو استے باز ایر جنگا یا۔ و دگہ گپ بوتی نکتہ کاری کہ مروچی ہم پنجگور ءَ یک دگہ واقعہ ہم بوتگ گوں، چاپہ بوتگ ات۔ آ چاپہ و بشمول صبا دشتیاری استے شہادت خلاف ءَ زالبولانی یک بلاہیں مچی درمکان ءَ در اتگ ات، تا خدا آبادان ءَ آیاں باقاعدہ ریلی کرتگ ات، آیاں سڑک ءِ سرا ٹائر مان داشتگ ات، آیاں احتجاج کرتگ ات و اے کوشارا ایر جتگ ات۔ گڑا واجہ اے کہ انچو کہ گوشگ کہ یک زالبولانی پنجگور ءِ تہ یک زالبولانی روانکے در اتہ شہ گرمکان ءَ دیم پہ خدا آبادان شتا، اے روانک ءِ تہ اے زالبولانی کچ چے بوتا اور ایشاں صبا دشتیاری کوشارا چون ایر جتا و پنجگور انچو تو گوشگ کہ گوستگیں روچا ہما ویل یک واقعہ کہ بوتگا پدا ہما آپشن، سرچ آپشن کنگ بوگا، اے درگتا صبا دشتیاری کوش ءِ درگتا اور اے آپشن درگتا اے زالبول چے گوشگا اتاں؟ جی، آ ہمے گوشن کہ یک یک کڑی انت۔ یعنی نیمگا مئے جو است ورنا چست کنگ برگ و ہمے داشت دوتگ بوگا یا دومی نیمگا مئے قلمکار، زانتکار، پروفیسر، ڈاکٹر، انجینئر، یعنی ہرچ پڑے تا کہ یکے کہ بلوچ ءِ اگاں خدمت ءَ کنگا انت تو آ را یعنی کجا نہ کجا حوالے ءَ یک نقصان دئیگا انت۔ آہانی گوشنت کہ یعنی یک سلسلہ چلگا انت جو کہ یہ واقعہ بوتا، ویل بوتا، آ را یہ کڑی ہم یکیں کڑی انت۔ انچو کہ صبا دشتیاری سرا واقعہ بوتا، یا کہ پنجگور ءَ جی، جی، بالکل۔ زالبول شام گسانی سرا ہستے چادر چادر پائمال کنگ بوتا، ہمے باقاعدہ ہستے لوٹمار سلسلہ بوتا، اودا سور برگ بوتگا، زالبولانی گد شنگینگ بوتگا، زالبولان یعنی بے عزت کنگ بوتا۔ آ گوشاں کہ یک سلسلہ چلگا انت، ایشرا ہم ہمے نظرا چارگا انت۔ اچھا عمر، تو مارا اے بگوش کہ انچو ہم کائیں پدا صبا دشتیاری ہما کوش ءِ نیمگا کہ صبا دشتیاری الما پنجگور ءِ تہا مزنیں شاگردے ہستاں، پرچا کہ یک پروفیسرے بوتا، اسلامک اسٹڈی ءِ یک پروفیسرے بوتا، ان بلوچستان یونیورسٹی ءِ تہا الما ای شاگرد ہم پنجگور ءِ تہا باں۔ تئی گوں ہمائی شاگرداں یک چو نودربر ءَ گپ و ہبر بوتا کہ آ گوں چو صبا صاحب ءَ چو نزدیکی بوتا یا چو ای گپ و تران ای وڑیں ای مارشتی تئی دیما بیارتے؟ جی واجہ، چونکہ تو گوشگا یقینا پنجگور ءِ بازیں ورنا جو ہستیں بلوچستان یونیورسٹی ءَ وانگا انت، آ صبا دشتیاری ءَ گوں سک باز نزدیکی بوتا۔ ساری من ترا گوشت کہ پنجگور آج کل ادب ءِ حوالے ءَ، شعر و شاعری ءِ حوالے ءَ بازیں ورنا ہستاں۔ جی آ ہم باز مرچی پرسیگ انت، ہستی کہ چمانی سنگت گوں گپ جت۔ آ گوشگ یعنی یک بلاہیں تاوان، یک بلاہیں نقصان، یعنی آ چو تنگی چو ما حیران ءَ کہ مردمے جی، بالکل صحیح۔ کرتا یا پس یا کہ براس یا کہ جنک بہ بیت، آ چو چہ ما حیران بیت۔ یعنی انچو یک دگہ ماحولے، بہت حیران کہ یہ چیز پرچہ بوت، چون بوت، چے واسطہ بوت۔ واجہ تو مارا تیش مئے آخری جست ہمیش انت، انچو کہ ما عزت اکیڈمی ءِ گپا جا پنجگور ءِ تہا الما دگہ ہما لبزانکی گل ہستاں، انچو کہ ہما حقانی لبزانکی گل ہم ہستیں، شہ عزت اکیڈمی ءَ ابید آ دگہ ہما بلوچی ہما لبزانکی گل ہستاں، آیانی ہما کارندانی چے گوشگیں؟ جی واجہ، انوں منی گوں حقانی لبزانکی گل پروم کہ ہست انت، آ ہست انت، آئی ءِ جنرل سیکرٹری اسماعیل شمبزی ءَ ہم گپ بوت۔ آئی ءَ اے کوشارا ایر جتگ ات و آئی ہمے گوشتگ ات کہ بلوچ قوم ءَ را یعنی زبان ءِ حوالے ءَ و ہرچ حوالے ءَ یک بلاہیں نقصانے۔ و اے دگہ گل ہم ہست انت، سید ظہور شاہ کتابجاہ و عزت اکیڈمی انت۔ و دگہ بازیں استیں کہ ایشانی واسطہ سے سے روچ ءِ سوگ ءِ ہم اعلان بھی کرتا۔ واجہ عمر شمبے زئی بلوچ، ما تئی باز باز منت واراں کہ تو چہ وتی قیمتی وہد ءَ وہد کشے، مارا مرچیں جاور ءِ بابت ءَ سرپد کو۔ منت واراں واجہ تئی۔ منت واراں واجہ، منت واراں۔ ایش ات عمر ماجد بلوچ کہ چہ پنجگور ءَ گوں ما ہمراہداری کنگ ءَ اور پنجگور ءِ جاور حالانی بابت ءَ مارا سرپد کنگ ءَ۔ نوں ما صبا دشتیاری ءِ کوش ءِ ہلاپ ءَ گوادر ءِ نیمگ ءَ رئیں کہ اودا مرچی جاور حال چے بوتگاں، اودا گوں ما ہمراہداری کنگ ءَ ایں۔ ٹیلیفون لائن ءِ سرا مئے گوادر ءِ ہستیں جاگیر واجہ صداقت بلوچ۔ السلام علیکم صداقت بلوچ۔ وعلیکم السلام۔ جی صداقت بلوچ، انچو سرپد ئے کہ گوستگیں روچ ءَ بلوچستان ءِ پروفیسر واجہ صبا دشتیاری کوئٹہ ءَ جنگ بوتگ ءَ اور سرجمیں بلوچستان ءَ مرچی آئی شہادت ءِ خلاف ءَ دربندیں ہڑتال بوگ ءَ انت، تو گوادر ءِ بابت ءَ مارا مرچی جاورانی بابت ءَ اے درگت ءَ سرپد بکن۔ سگیر جان، مرچی چونکہ ایندگہ بلوچستان ءِ پیما شہید پروفیسر صبا دشتیاری ءِ شہادت ءِ پدا گوادر ءَ مرچی سرجمیں گوادر ءَ ہستیں ہڑتالے آئی ءِ تہا گوادر، جیونی، پسنی، سربندر، پیشکان و اورماڑہ ءِ دراہیں شہر و دمگ انت تہا ہستیں مکمل ہڑتالے۔ مہلوک ادا انچو محسوس بیگ ءَ کہ پروفیسر صبا دشتیاری ءِ شہادت ءَ پد ہمے چیز محسوس بیگ ءَ مہلوک ءِ تہا کہ ہر مہلوکے ہستیں پرسیگ انت، ہر چمے چاریں کہ آرسیگ انت۔ مرچی گیشتریں مہلوک ہستیں، چونکہ مرچی پریس کلب گوادر ءِ دیما سول سوسائٹی اور مختلفیں شاعر و ادیب و دانشور و صحافی، وکلائن نیمگا یک بلاہیں احتجاجے ہم کنگ بیتگ، ریکارڈ کنائینگ بیتگ۔ جی، جی۔ مرچی شہید صبا دشتیاری ءِ شہادت ءِ سکیں مذمت کنان ءَ ہمدا مختلفیں سیاسی سروک و زانتکار ہستیں تران کنان ءَ گوشت کہ شہید پروفیسر صبا دشتیاری ءِ شہادت ءَ گوں ہمچو یک بلاہیں اکیڈمی ءِ ختم کنگ بیتا، بلکہ یک بلاہیں دانشورے، بلاہیں زانتکارے، ہمے گوشگ بیت کہ بلوچ راج ءِ، بلوچ قومی جہد ءِ کہ آ بلوچی زبان پہ بلوچی ثقافت و تہذیب ءَ بئیگ ءَ آ جہد ءِ سرین پروشگ بیتا۔ جی سگے۔ جی صداقت، مارا انچو بوش کہ گوادر ہم بلوچی زبان ءِ خدمت ءَ، اودا بلا بلائیں نام ہستاں کہ گوں بلوچی زبان ءَ ہمگرنچاں، آنی خدمت ءَ کنگ ءَ، اودا سید ہاشمی ریفرنس ہما کتابجاہ ہستیں، آ ہما آنی کارندہانی، ہما باسکانی صبا ءِ اے کوش ءِ ہلاپ ءَ چے ہیال و مارشتاں؟ مرچی چونکہ سید ہاشمی ہستیں ریفرنس لائبریری و جی، جی۔ سید ہاشمی اکیڈمی و مختلف ہستیں تنظیمانی نیمگا، من چونکہ ساری ءَ گوں کہ گوادر پریس کلب ءِ دیما صوبہ ہستیں بلاہیں یک مچی کنگ بیتگا اور زہرشانی کنگ بیتگا اور ہمودا سے سید ہاشمی ریفرنس کانفرنس ءِ کہ ہما عہدیداراں ہیں، درستانی ہمے گوشگ ات کہ سید پروفیسر صبا دشتیاری ءِ شہادت ءَ گوں بلوچ راج یک اکیڈمی ءَ چہ زبہر بیتا و بلوچ ءِ ہما کہ جوز ءَ کہ ہستیں یک نقصانے رستا، بلے ما اے چیزا الما گوشیں کہ ما اے جہد ءَ یل نہ دیں۔ پروفیسر صبا دشتیاری شہید ءِ ہستیں ہما کاروان ءَ، آ جہد ءَ را ما دیما بریں۔ جی سگی۔ اچھا، تو مارا بگوش کہ انچو کہ پسنی ءِ مارا بابت ءَ سرپد بکن، پسنی ہم یک ہما زانتکارانی، ادیبانی یک شہرے، انچو کہ اورماڑہ ہم ہستیں، جیونی ہم ہستیں، اودے جاور حالانی بابت ءَ مارا کمو مئے ہما گلیں چاروکاں سرپد بکن۔ سگیر، مرچی چو کہ گوادر و بلوچستان ءِ ایندگہ ہند و دمگانی پیما جیونی، پسنی و اورماڑہ ءِ مہلوک و خاص کر اودا کہ شاعر و ادیب و زبان دوستیں مردم انت کہ آ ہم مرچی پرسیگ انت۔ آہانی نیمگا ہم جتائیں جتائیں ہستیں زہرشانی کنگ بیتگا اور احتجاج کنگ بیتگا۔ اور شہید صبا دشتیاری ءِ ہستیں شہادت ءِ ہلاپ ءَ بلاہیں یک پسنی ءَ ہم احتجاجے بیتا، اورماڑہ ءِ شاعر و ادیباں، مختلفیں شاعر و ادیباں ہستیں احتجاج کتا، ہمے وڑا جیونی ءَ ہم شاعر و ادیب و زانتکاراں آ درستاں ہستیں بلوچی زبان ءِ بلاہیں کہ اسکالرے، زانتکارے ہستیں شہادت ءِ ہلاپ ءَ سکیں زہرشانی کتا، ایشی ءِ شدیدیں الفاظ ءِ تہا مذمت کتا کہ گوشتگ کہ بلوچ ءِ ہستیں کہ شہید، ہما جہد ءَ کہ شہید ءَ زرتا بیتا، آ جہد ءَ، آ کاروان ءَ، آئی ءِ مستگ ءَ ما زیریں دیما رویں۔ جی، سگیر۔ جی، واجہ تئی باز باز منت واراں واجہ صداقت بلوچ کہ تو مارا وہد ءَ اور مارا گوادر، پسنی، اورماڑہ اور جیونی ءِ بابت ءَ مارا سرپد کتی۔ باز باز منت واراں واجہ۔ منتوار سگیر۔ ایش ات صداقت بلوچ کہ شہ گوادر ءَ گوں ما ٹیلیفون لائن سرا ہمراہداری کنگ ءَ آیا اور گوادر ءِ جاور حالانی بابت ءَ مارا سرجم ءَ سرپد کنگ ءَ آیا۔ نوں ما مکران ءِ دمگ تربت ءَ رئیں کہ تربت ءِ چے جاور حالاں، شاہ صبا دشتیاری ءِ کوش ءِ ہلاپ ءَ تربت ءِ جاور حال چے وڑایاں، اے وھد ءَ گوں ما ہمراہداری کنگ ءَ ایں۔ ٹیلیفون لائن سرا مئے تربت ءِ ہستیں جاگیر واجہ عابد امین بلوچ۔ السلام علیکم عابد امین۔ وعلیکم السلام واجہ سگیر صاحب، بگوش۔ واجہ مارا تو سرپد بکن کہ انچو کہ گوستگیں روچا کوئٹہ ءِ تہا یک بلاہیں ویلے بوتگا، بلوچی زبان ءِ زانتکار، شاعر، ادیب، نبشتہ کار واجہ صبا دشتیاری صاحب کہ ناشناسیں مردمانی دستا جنگ بوتگا۔ اے بابت ءَ مارا سرپد بکن کہ تربت ءُ آئی کر ءُ گورے دمگانی تہا اے ویل ءِ ہلاپ ءَ مرچی دربندیں ہڑتال کنگ بوتگاں، اودے جاور حال چے وڑایاں؟ واجہ انچو کہ اے واجہ صبا دشتیاری ءِ شہادت ءِ ہلاپ ءَ پوریں سرجمیں بلوچستان ءَ دربندیں ہڑتال ایں۔ ہمے وجہ چہ زی اوں مئے کرا دربندیں ہڑتال بوتگ کہ پسنی ءِ آپریشن ءِ خلاف ءَ۔ او اے حال مئے کرا انچو اتک و سر بوت و ڈائریکٹ بی این ایم ءِ نیمگا چہ کال دیگ بوتگ کہ مرچی دربندیں ہڑتال بی۔ جی، جی۔ و مرچی سرجمیں کیچ ءَ دربندیں ہڑتال انت و کاروباری دپتر و اسکول و ایش و آ درست بند ءَ۔ جی، جی۔ و باندات ہم ایشان کال داتا، بازیں انجمن تاجران وغیرہ اے پدا چی کناں۔ اے زہرشانی، چو زہرشانی کنگ ءِ حال دیما آہتا نیاتا کہ مردماں یا بی این ایم ءِ مردماں یا دگہ عام سول سوسائٹی ءِ مردماں چو زہرشانی کرتا اے کوش ءِ ہلاپ ءَ، اے وڑیں حال تربت ءَ تو چو آہتا دیما؟ جی ہو، ایشاں زہرشانی کشتا، تربت ءِ مین شہید فدا چوک ءَ ایشاں زہرشانی کتا۔ و ہمے وڑا واجہ ترا گپ دپائیں، ادا کیچ ءِ انچیں جاور ہم مرچی آئی زہرشانی جاری ءَ تو پدا مرچی نیشنل پارٹی ءِ تحصیلی یک شریں رہنمائی، واجہ نسیم جنگیان، جنگیان ہم آئی شہید کنگ بوتا۔ واجہ عابد امین، گپ تئی دپا ایں، بالکل ما آ نیمگا ہم کایاں، آئی بابت ہم ترا جست و پرس کناں، بلے مارا اے بوش کہ صبا دشتیاری ءِ غائبانہ نماز جنازہ ہم تربت ءَ مرچی وانگ بوتا، تو اودا ساڑی بوتگئے، چنکا کچ مردماں بہر زرتا اور اے وہدا مخلوقانی چے گوشگ بوتا، چے مارشت بوتا؟ جی واجہ، ادا غائبانہ جنازہ ہم ادا کنگ بوتا، مہلوکانی زہرشانی ہمے بوتگ کہ مئے بلوچ لیڈراں، مئے زانتکاراں کشگ بوگا ایں و اے ملک ءَ ہچ جست و پرس نہ بوگا ایں، مہلوک سک باز اے چیز ءَ چہ پریشان ایں و اے جیڑھانی آماچ ایں۔ جی، جی۔ اچو تربت ءِ تہا عابد امین، تربت و اے کر و گورگ ءِ دمگانی تہا بچاں انچ ادیب ہستیں، شاعر ہستیں، زانتکار ہستیں، مکران، مطلب گوشاں کہ مکران شاعر و ادیبانی ہما بالکل ہما گڑھ ایں، اودا مچ ایں۔ شاعر و ادیباں اے بابت ءَ ہما بلوچی اکیڈمی ہستیں تربت ءَ، آنی باسکانی کارندانی چے گوشگ ایں صبا دشتیاری کوش ءِ بابت ءَ؟ جی واجہ، ادا بلوچستان اکیڈمی ایں، عطا شاد اکیڈمی ایں، او اسکول ءِ ہرچی ٹیچر ایسوسیئیشن آں، ایشاں سجیناں 3 روچ ءِ واسطہ یوم سوگ منائینگ ءِ اوں جار جتا۔ جی، جی۔ اور اے سجیں مردم یوم سیاہ ءِ علاوہ سک باز پریشان انت و اے انو ہچ گوشگ نہ بوگ ءَ ایں، انو جی، جی۔ وقت ءَ چہ پیسر ہچ گوشگ نہ بیت کہ کئی دست مان بوتا و چون بوتا، جی، جی۔ بلے اے سک باز پریشانی آماچ انت۔ اچھا واجہ، نوں ما کائیں نے مرچی انچو کہ کیچ ءِ تہا دگہ یک سیاسی رہبرے، یک بنجاہی رہبرے، نیشنل پارٹی ءِ نسیم جنگیان، آ کہ جنگ بوتا، نسیم جنگیان ءِ مرچی کوش ءِ بابت ءَ مارا سرپد بکن، اے چے وڑا جنگ بوتا اور ایشی جنگ ءِ تہا یک مردمے دوشی ذمہ واری قبول کرتا یا نہ کرتا، انو کیچ ءِ کر و گورے دمگانی چے جاور حالاں نسیم جنگیان ءِ جنگ ءَ پد؟ واجہ نسیم جنگیان ءِ حال انچو اتکگ کہ اے شاپوکا ہوٹل ءَ نندوک بیتیں، اودا پدا نامعلوم مردم اتکگ ایشی ءَ را جتگ۔ جی، جی۔ انو فی الحال تو ایشی ءَ لائحہ عمل اعلان ہچ نہ کتا، ایشی ءِ نیشنل پارٹی ءِ مرکزی رہنما وغیرہ ءَ لوٹائینگ بوتگ، ایشانی میٹنگ بیتیں، جی، جی۔ جنازہ چہ پد دیم ءَ لائحہ عمل اعلان کننت۔ واجہ اے کہ ہمے کہ جنوک بوتگاں، ایشاں کہ نسیم جنگیان ءِ سرا تیرگواری کرتا، اے موٹر سائیکل ءَ سوار بوتگاں یا دگہ گاڑی ایشی ءَ سوار بوتگاں؟ ایشی ءِ وجہ انو تازہ اطلاع ہچ نیست، ایشی ءِ جنگ ءِ صرف ہمے حال اتکا۔ جی، جی۔ واجہ گڑا انو نسیم جنگیانی ہما جون ہستے، ہما لاش ہستے، تربت آرگ بوتا یا تنی وھدی ہما شاپوک ءِ تہا ایں؟ جی، ہما گورے شاپوک ءَ انگت تربت ءَ نیارتگے۔ اے کجا کل و کسارت کنگ بیت؟ چوشیں حال تئی دیما آتکا کہ کجا کل و کسارت کنگ بیت، کدیں بیت؟ واجہ اے وت بیسک ءَ چونا نندوکیں شہرک سامی ہمانگو نندوکیں، جی۔ ایشی ءِ آبائی قبرستان ہم ہمودا ایں، اگر جی، جی۔ چیز بہ بیت گڑا ایشی ہمانگو کننت۔ جی، گڑا ایشی جنگ ءَ پد ہما نیشنل پارٹی ہما کارندہ سا باسک ہستاں چو زہرشانی کنگ بوتا اے ویل ءَ پد؟ جی ہو، زہرشانی کنگ بوتا، تربت ءِ بازار و چونا چہ دربندیں ہڑتال بوتا، بالکل۔ ایشی چہ بعد اے دیم ءَ لائحہ عمل تقریباً کنن تو اے پدا دگہ دربندیں ہڑتال ءِ کال ءَ دیاں تو دگہ چیزے کناں۔ انو فی الحال تو ایشانی مرکزی رہنما نیاتکگ، تربت سر نہ بوتگ، ایشانی انتظار۔ واجہ انچو دگہ انگت ما تو جستی کناں کہ ہما تربت ءِ ہما دمگ استاں، مند استیں، تمپ استیں، گومازی استیں، اودا ہم صبا دشتیاری ءِ کوش ءِ ہلاپ ءَ دربندیں ہڑتال بوتا، اودے جاورانی بابت ءَ تئی کرا سرپدی استیں کہ چے وڑایاں؟ جی ہو، واجہ پوریں کیچ ءَ، پوریں ڈسٹرکٹ کیچ ءَ سجیں ہرچ ایریا بہ بی، اودا سجیں دربندیں ہڑتال ایں و مہلوک زہرشانی کنگا۔ واجہ عابد امین بلوچ، تئی باز باز منتواراں کہ تو سرجمیں کیچ ءِ بابت ءَ، صبا دشتیاری ءِ کوش ءِ بابت ءَ کہ ہڑتال مرچی بوتگ تو مارا سرپدی دات، تئی باز باز منتواراں واجہ۔ منتوار واجہ۔ منتواراں۔ ایش ات عابد امین کہ مارا تربت و آئی کر و گورے دمگانی بابت ءَ اے جاور حال ءِ سرا مارا سرپد کنگ ءَ آیا۔ صبا دشتیاری کوش ءِ ہلاپ ءَ کہ انچو کہ ہڑتال تربت ءَ ہم مرچی دربندیں اور پرگ بندیں ہڑتال بوتگا، اودے جاور حالانی بابت ءَ مارا سرپد کنگ ءَ آیا۔ نوں ما رین کراچی ءَ مئے سینئر رپورٹر واجہ رشید سربازی وھدا گوں ما ٹیلیفون لائن سرا ہمراہداری کنگ ءَ۔ السلام علیکم رشید سربازی۔ وعلیکم السلام واجہ۔ جی واجہ رشید سربازی، مارا اے بگوش کہ بلوچی زبان ءِ نامداریں زانتکار، نبشتہ کار واجہ صبا دشتیاری کہ گوستگیں روچ ءَ کوئٹہ ءَ ناشناسیں مردمانی دست ءَ جنگ بوتگا، آ مرچی کراچی ءَ آئی نماز جنازہ کجا وانگ بوتا اور کجا کل و کسارت کنگ بوتا اور جاور حال چی ایں؟ اچھا، صغیر جان، مرچی جو استے صبح 10 بجا جی، جی۔ استے شہید صبا دشتیاری جو استے نماز جنازہ ہشت چوک ءَ جو استے لیاری ءَ اودا ادا کنگ بوتا۔ جی، جی۔ آئی چی رند جو استے اے ہزارانی تعداد ءَ جو استے مردماں آئی ءَ جو استے میواشا قبرستان ءَ آئی تدفین بیتا۔ جی، جی۔ اور آئی جو استے اے جنازہ ءِ تہا جو استے بلوچ طلبہ جو استے تنظیم ءِ مردم، جو استے بلوچ زانتکار، بلوچ شاعر، ادیب، جی، جی۔ جو استے ہما سیاسی سروک جو استے آ سجینانا آیانا جو اے جنازہ ءِ تہا شریک بیتگاں، باقی جو استے آیانا نعرہ بازی کتا، صبا دشتیاری جو استے آئی واسطہ جو استے کئی تقریر بیتگا، آئی خراج تحسین پیش کتا۔ جی، جی۔ اور ہمودا جو استے میواشا قبرستان ءِ تہا صبا دشتیاری جو اودا تدفین بیتا، اودا سید ظہور شاہ ہاشمی ءِ جو استے اودا قبر موجود ہے۔ جی، جی۔ اودا تئی بانک دشتیاری ءِ اودا موجود ہے، سید ملنگ شاہ، ہمینی جو استے کرا جو استے ہمودا دفنائینگ بوتا۔ اچھا، اے وھدا جاور حال چی بوتا؟ مردمانی انچو گوشیں کہ مزنیں کچے ہم بہر زرتا، مردماں زہرشانی و کوکار کرتا۔ تو اے وھدا چو ہما شاعر و ادیب کہ بوتگاں، پرچا صبا دشتیاری بلوچی زبان ءِ ہما نام بوتا کہ آئی 40 کتاب ءَ چہ گیش آ کتاب آئی جوڑ کرتا کہ آئی کتابانی تہا انچو گلکار و چکنکار، آس و آسے، باز نامداریں کتاب ہم استاں۔ اے وھدا ہمے ادیب و شاعرانی مارشت و خیال چے بوتگاں؟ اودا مارا، اودا ہما سنگتان نا گپ بیتگا، اودا ظفر علی ظفر ءِ گونا مئے گپ بیتگا، سبز آباد بلوچستان ءِ۔ جی، تو آ ظفر علی ظفر ءَ اور دگہ جو استے ہما شاعر ادیب اودا بیتگاں، آیانا ما گوشتا تئی سعید فیض ءَ دگرانا کہ اے باز مزنیں نقصان جو استے بلوچ قوم ءَ بیتا۔ پروفیسر صبا دشتیاری ہما ایں کہ آئی ءَ جو استے سید ظہور شاہ ریفرنس کتابجاہ جوڑ کتا کہ اودا ہما تئی عبدالصبور بلوچ جو کراچی یونیورسٹی ءِ، بلوچستان یونیورسٹی ءِ پروفیسر، آئی گونا بھی گپ بیتگا، گوشی کہ ما زانتکاریں مردمے، ما بھی جو استے سید ظہور شاہ ہاشمی کتابجاہ ءَ ما شتگے، مارا بھی کئی انچیں معلومات، کئی چیز اودا سید ہاشمی کتابجاہ ءَ چہ ملتا۔ اور ہما اودا جو استے ہما ملیر ءِ تہا جو صبا دشتیاری صاحب ءَ جو قائم کتا بیتا سید ظہور شاہ ہاشمی کتابجاہ، اودا مردمانا بلوچی تعلیم دیگ بیتا، کسانیں زاگانا اور مزنینانا جو استے تعلیم دیگ بیتا، اودا بلوچی تاریخی کتاب جو استے اودا موجود ہاں۔ تو صبا دشتیاری ءَ بلوچ قوم ءِ، بلوچ کاز ءِ واسطہ اے نقصان، بہرحال اے گپانی توکا مردم گوشاں، مگر اے واقعی اگر دگرانی واسطہ مردم اگر گوشنتے، مگر صبا دشتیاری ءِ واسطہ اے گوشگ بی کہ بلوچ راج ءَ، بلوچ قوم ءَ، بلوچ زبان ءَ، بلوچ دود و ربیدگ ءِ، بلوچ کلچر ءِ واسطہ اے ہمچکیں مزنیں نقصانے بیتا۔ اگر کسی ءَ بھی جو استے آئی ءَ جو استے کتا، بلوچ قوم ءِ سک مزنیں دشمنے، آئی ءَ جو استے بلوچ قوم ءِ تاریخ ءِ سرا، بلوچ قوم ءِ زبان ءِ سرا جو استے آئی ءَ حملہ کتا، اے جنگ ءَ۔ واجہ رشید، مارا اے بگوش کہ کراچی ءِ ہما جو سیاسی سروک استاں، آنی گوما تئی گپ و ہبر بوتا، صبا دشتیاری ءِ ہما شہادت ءِ ہلاپ ءَ آنی چے ہیال و مارشت بوتگاں؟ آیانا ہمے گپ بوتا، آیانا احتجاج کتا جو استے، آیانا خراج عقیدت پیش کتا صبا دشتیاری صاحب ءَ جو استے، آئی ءِ ہما بلوچ قوم ءِ واسطہ، بلوچ راج ءِ واسطہ، بلوچ زبان ءِ واسطہ جو آئی ءِ کرد بیتا۔ اور ما آئی ءَ بلوچ نیشنل فرنٹ ءِ نیمگا چہ مرچی 3 بجا اودا تے کراچی پریس کلب ءَ جو استے احتجاجی مظاہرہ بھی منعقد کنگ بیتا۔ اودا ایک ہینڈ بل ءِ اودا قبرستان ءِ تہا شائع کنگ بیتگا، آئی ءِ توکا ہمے اعلان کنگ بیتگا اور آئی ءِ جب دفنائینگ بیت، تئی صبا دشتیاری صاحب، آئی ءِ دفنائینگ ءِ رند جو استے ہما سنگتانا جو بلوچ اسٹوڈنٹ اتاں، آیاں ہمودا قبر ءِ نیمگا آیاں اوشتاتا، راجی سوت آیانا ما چک کہ بلوچانی آیانا گوشت ہمودا۔ اور ادا ملیر، لیاری، تئی جہانگیر روڈ، ماری پور، سجیں علاقہ بند آ، جو آیانا وت اے ما بلوچ علاقے سجیں آیانا بند کنائینتگا، بلوچانا وت بند کتگا کہ استے احتجاج ءَ گورنمنٹ ءَ نوٹ کنائینگا کہ صبا دشتیاری ہمچکیں مزنیں جو استے بلوچ راج ءِ سروک آئی شہید کنگ بوتا۔ اچھا، یک جستے ہمیش کہ وھدے کہ نماز جنازہ وانینگ بوتا، پدا دیم پہ میواشا قبرستان ءَ واجہ ہما لاش برگ بوتا، اے وھد ءَ سیکورٹی ءِ چے حال بوتگا؟ سیکورٹی تو دیما نیتکا، سیکورٹی ءِ ہچ انتظام نہ بوتا، چیا کہ ما ادا پدا مردم انچو مشتعل بھی بیتگا، ما گوشاں یک شریں چیزے جو استے اگر آئی ءِ نیمگا نہ بیتا، سیکورٹی جو بلوچ ہما طلبہ بیتگاں، باز پرامن طریقے سرا آیانا وتی احتجاج ریکارڈ کتا۔ ادا شی پیدل آیانا ہشت چوک ءَ شی میواشا قبرستان تک شتگاں۔ بیتگاں، اینا احتجاج جو اینی نعرہ بیتگاں، صبا دشتیاری تیرے جو استے خون رائیگاں نہیں جائے گا، سب آئی مختلف قسم انچیں اینی نعرہ بیتگاں۔ پرامن طریقے سرا اینا سیکورٹی ہچ انتظام نہ بیتا۔ ما گوشن چی مردم اگر اے لحاظا شر کہ مردم وت مشتعل ہاں، ٹھیک ہے، اے ہاں کہ ماشاءاللہ باز ہی زانتکارے مردم اودا گونا بیتگاں، انچی کوئی ناخوشگوار واقعہ تو انچی امید نیا، بلے آئی انچی مردم آشی اگر پولیس کسی دیما کائے گا چی مردم جو استے، مردم تو کا ترندی کہے، ٹھیک ہے، آئی جو استے اودا شہید کنگ بیتا ہے، مردم کسانی، مزنی، چک زاگ، کسی اشی بھی کوئی غلطی ہے، احتجاج ہے، مطلب آئی ہما تشدد ہے، شکل ہے، اختیار کت کتگا، یہ شری چیزیں اگر مطلب ہما خاص طور پہ جو پولیس ہے یا رینجرز ہے، دا موجود نہ بیتا۔ واجہ مارا بگوش کہ انچو کہ کراچی ءِ درہیں ہند و دمگانی مردم آتا نماز جنازہ تہ بہر زرتگ، شہ بلوچستان ءَ تو شی مردم دیستا کہ آیاں آتا ہم اے نماز جنازہ تہ بہر زرتگ؟ ہاں، باز سنگت بیتگاں، اے راجی سوت جو ہما گوشگ بیتا، یہ ہما یہ دفنائینگ ءِ رند اودا بلوچستان ءِ سنگت باز موجود بیتگ، باز مزنیں تعدادے، اور آئیے ہما جو آئیے ہما اودا شی میت کارگ بیتا کوئٹہ ءَ شی، آئیے گونا سنگت باز کوئٹہ ءِ تہا شی، اودا سنگت اتکگا جو ظہور بلوچ بلوچستان یونیورسٹی ءِ پروفیسر ءِ، آ وت گون بیتا، آئی ءِ گونا دگہ سنگت بازی گون بیتگاں۔ ما گوشاں اے صبا دشتیاری تمامیں بلوچ کراچی ءِ اور مرچیگیں روچ جو است یک ورکنگ روچ ءِ، ادا کاروبار بند بھی نیا، ڈنا مردمانی کسی وتی کاریں وتی چیزانا سجی وتی کار ال داتگا، بل ما انچی سنگتانا ما وت زانا، انچی اسٹوڈنٹانا من زانا کہ اینا وتی وانگ وتی کار ال داتا جو استے مروچی روچا اور مرچی احتجاج تا بھی اینا گوشتا جو احتجاج بیگے کراچی پریس کلب دیما آئی توکا بھی بلوچ یک ہزارینی تعداد شریک بینت۔ واجہ رشید سربازی بلوچ، ما تی باز باز منت واراں کہ تو شریں وڑیا چمشانکے دا مرچی اے نماز جنازہ اور یہ کل و کسارت اور یہ سیکورٹی اور یہ جو کراچی جاور حالانی بابتا ما تی باز باز واجہ منت واراں۔ باز منت وار۔ منت واراں واجہ۔ ایشا رشید سربازی کہ مرچی واجہ صبا دشتیاری ءِ ہما نماز جنازہ ءِ تہ ہم ساڑی بوتگا، آئی کل و کسارت ءِ وہد ہم ساڑی بوتگا، کراچی ءِ درہیں بلوچ ہندانی ہما جاور حالانی بابت ءَ مارا سرپد کنگایا۔ رشید سربازی گوشگا کہ مرچی واجہ صبا دشتیاری ءِ نماز جنازہ ءِ تہ کراچی ءِ جتا جتا دمگاں بید شہ بلوچستان ءَ اہتگیں مردماں گوں مزنیں کچے ءَ بہر زرتگ۔ اے نماز جنازہ ءِ تہ آرا پیدل ءَ تا قبرستان ءَ، ہشت چوک ءَ بگر تا قبرستان ءَ آرا برگ بوتا اور مزنیں مردمے ءَ اے وھد ءَ بہر زرتا، اے وھد ءَ زہرشانی و نعرہ و کوکار ہم جنگ بوتا۔ واجہ رشید سربازی گوشگ بوتہ کہ میوہ شاہ قبرستان ءَ کل و کسارت کنگ ءَ بعد واجہ صبا دشتیاری ءِ ہما قبر ءِ سرا ہما بلوچی ہما راجی سوت ہم وانگ بوتا، گوں شرپ و شان ءَ آرا سلام ہم دیگ بوتا۔ واجہ رشید سربازی مارا سرپد کنگایا۔ آ گوشگایا کہ کراچی ءِ تہا کہ ملیر ءِ دمگ ءِ تہا سید ہاشمی ریفرنس کہ ہما وانگجاہ ہما لائبریری ہستیں کہ آئی تہا صبا دشتیاری ءِ ہما جہد و محنت شامل بوتگاں، ہوار بوتگاں کہ کراچی ءِ تہا، کراچی ءِ دمگ ملیر ءَ کہ اودا بلوچی زبان وانینگ بوگا ایں، صبا دشتیاری ءِ جہد و محنتانی پدا کہ آ لائبریری ءِ تہا آ سید ہاشمی ریفرنس کتابجاہ ءِ تہا 150,000 ءَ چہ گیش بلوچی ہما کتاب اودا استاں کہ اودا ہمک پڑے مردم کایاں، آیاں کہ گوں بلوچی زبان ءَ حب و واہگ استیں، آ کایاں اودا اسٹڈی کننتیں، اودا واننتیں اور وتی بلوچی زبان ءِ بابت ءَ سرپد بنتیں۔ آ گوشگا کہ اودے مردمانی، اودے ہما ادیب و شاعر و ہاشمی ریفرنس ءِ ہما کتابجاہ ءِ ہمودے باسکانی گوشگ انت کہ ما شہ بلوچی زبان ءِ یک انچیں استادے ءَ محروم بوتگاں کہ آ انچیں اے کڈے یلہ داتا کہ آ اے کڈ کدی گوں ما پر کنگ نہ بیتیں اور بلوچی آئی وتی درہیں زند گوں بلوچی ءَ، گوں بلوچی زبان ءِ دیمروی ءِ واستہ ہمگرنچ کرتگ اتاں۔ آئی ہرچی آئی دستا اتکگا، آئی بلوچی زبان ءَ را وتی مات لیکتگا، آئی بلوچی زبان ءَ ہر وہدا گوں ہمگرنچ ءَ زند ءِ اولی روچا بگر تا آخری روچا تا وہدہ ءِ قبر کہ آ جنگ بوتگا، آئی یکیں کار بوتا وتی بلوچ زبان ءِ دیم ءَ رئیگ اور بلوچانی ہما گپ ءِ دیما برگ و شریں لیکچرانی دیگ۔ صبا دشتیاری ءَ وتی زند پہ بلوچی زبان و پہ بلوچ ءِ ہزمت ءَ ندر کرتگا۔ گل چاروکاں، ایش ات رشید سربازی کہ مارا اود ءِ کراچی ءِ جاور و حالانی بابت ءَ سرپد کنگایا۔ گل چاروکاں، صبا دشتیاری، ما شما بگوشاں کہ صبا دشتیاری بلوچی زبان ءِ انچو کہ شما سرپد یک بلاہیں نامے بوتا۔ 40 ءَ چہ گیش کتاب آئی واجہ ءَ جوڑ کرتگاں کہ آئی کتاب انچو من بگوشاں کہ بلوچی ءِ زبان ءِ اگاں بی اے ءِ ہما چکاس بوتگاں یا ایم اے ءِ چکاس بوتگاں یا پبلک سروس کمیشن ءِ چکاس بوتگاں، بلوچی زبان ءِ ہما پیپر بوتگاں، واجہ صبا دشتیاری ءِ ہما کتاب اور ہما آئی کتابانی ذکر ہم الما اہتا، آئی نام ہم ذکر الما اہتا اور بلوچی زبان ءِ ہما پیپر کہ بوتگاں، پبلک سروس کمیشن ءِ بوتگاں یا بی اے، تی ایم اے بوتگاں، اور واجہ صبا دشتیاری ءِ کرا ہر وہد ءَ شتگاں، آئین ءَ چک کرتا، آئین ءَ نمبر داتا اور یک بلاہیں نامے بوتا۔ آئی زندہ ما ہر وڑا بچاراں، آئی کدی شہ بلوچی زبان ءَ و شہ وتی مادریں زبان ءِ خدمت ءَ وترا کدی سیڑ گور نہ کرتا۔ آئی وتی دروہیں ہستی نیستی ہرچ وڑیں قربانی کہ بوتگاں، آئی دستا بوتا، آئی پہ بلوچی زبان ءَ ندر کرتگاں۔ تا آخری وہدا آ گوں بلوچی زبان ءَ، گوں بلوچی راج ءَ ہمگرنچ بوتا، گوں شریں وڑیا۔ گلیں چاروکاں، مرچی مئے پروگرام ہمیشہ واجہ صبا دشتیاری ءِ شہادت ءِ ہلاپ ءَ کہ مرچی دربندیں ہڑتال کنگ بوتگا، زہرشانی کنگ بوتگا، ما شمارا سرپد کو۔ نوں ما شمارا رضا لوٹاں۔ اللہ شمئے پشت و پناہ بات۔ سبز بات بلوچستان۔ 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 سبز بات بلوچستان۔